السلام علیکم۔ سر، ساکوں بھیڄے نے ہݨ پکٹ دے اتے، پکٹ شہزاد دا گھر والی پکٹ دے سر۔ ساݙی تاں ضلع دا ہک بندہ کائنی، اساں پی سی تے آ ڳئے، انچارجاں کال کرنا، اساں تاں ہیں کائنا، ساݙی ڈیوٹی وی کائنی۔ تے ساکوں چھوڑ کے اتھاں کر ڳن پئے۔ ساݙے واسطے کیا حکم ہے؟ اساں انجاݨ بندے ہیں، ساکوں کہیں دا پتہ کائنی۔ چار صرف پکٹاں۔ چار پکٹاں لائن تے اوندے وچ ہی صرف پی سی والے لڳے، ضلع والا کوئی نظردا کائنی پیا۔ ضلع والے جیکوں کال کرنے، او آہدن ساݙی تاں ڈیوٹی کائنی، اساں تاں فلانی جگہ۔ ضلع والے کوں ٻیٹھن وچ ہی، ساکوں قربانی دا ٻکرا بݨائی ٻیٹھے نے۔ ہاں۔ صدام، ہاں؟ جئیں بندے دا اکثر ویڈیو زیادہ آوے نا، ہسدا کھلدا آوے نا، بعد دے وچ شہادت دے سٹیٹس کمال دے لڳدے۔ کمال دے لڳدے۔ میں کہندا کہ اڄ اینکوں اللہ دی قسم کجھ تھیا نا، تو ہک فیر میں ٻیا مریساں۔ ہاں۔ کنفرم شہید کریساں اینکوں۔ بھلا اینکوں گھیل ݙیویساں میں۔ ویڈیو بݨ ڳئی ہے۔ نہیں نا؟ اے تاں ویڈیو بݨ ڳئی ہے۔ ہاں۔ ثبوت ہے سر۔ اے تاں ثبوت ہے۔ میں لکھ تے ݙے ݙیساں، اے کتا مارے۔ او میکوں ایہو تاں ݙسا، توڑ اتھاں سیوے میں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳیا ہاں دوستاں دی خدمت دے وچ۔ جی دوستو، رات ہک بہت بڑا سانحہ تھئے، بہت بڑا سانحہ۔ ساݙے پنجاب پولیس دے 12 نوجوان جام شہادت نوش کر ڳئن، ساݙے 12 جوان شہید تھی ڳئن۔ اے کوئی چھوٹا موٹا سانحہ نہیں، ٻہوں وݙا سانحہ ہے۔ تھاݨہ کیڑھا ہئی؟ ماچکا، رحیم یار خان ضلع۔ اتھاں دوستو ہک کیمپ 2 بݨا ہویا ہئی، جتھاں 60 بنداں دی نفری ہوندی ہے اتھاں۔ بس 15 ݙیہاڑاں توں بعد 20، 20 کر کے انہاں دی ڈیوٹی تبدیل تھی ڳئی۔ اے جیڑھی پکٹ ہئی کیمپ 2، تاں دوستو اتھاں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں چا، اس دا تنازعہ بڑے عرصے توں چلدا ودا ہے۔ 2019 دے وچ نوید ناں دا ہک پولیس افسر ہئی، اس اتھاں ڈاکو، ترائے ڈاکو ہن، شر قبیلے نال جنہاں دا تعلق ہئی، اس مارے ہن۔ اس توں بعد جیڑھے شر قبیلے آلے ہن، انہاں دا موقف اے ہئی کہ اساں اے پکٹ رہوݨ نہ ݙیسوں۔ انہاں کوں دھمکیاں ملدیاں رہندیاں ہن کہ اے پکٹ ختم کرو، اساں بدلہ گھنسوں۔ وت ہک طریقہ کار اپنایا ہئی پولیس آلاں، ایس او پیز دے مطابق عمل جیڑھا کرݨا چاہیدا ہئی، انہاں پولیس آلاں عمل نہیں کیتا۔ ہݨ عمل کیڑھا نہیں کیتا؟ نمبر 1، جیڑھے اے 21 بندے پکٹ تے ویندے پئے ہن، ݙو گݙیاں انہاں کوں پچاوݨ ویندیاں پئین، ہک تھاݨے دی گݙی تے ہک ایلیٹ فورس دی گݙی۔ جیڑھی ایس او پیز طے تھئی ہئی، اس دے مطابق او اے ہئی کہ جݙݨ وی اے نفری ویسی، ہک گݙی پولیس دی اڳوں تے ہک گݙی پولیس دی پچھوں ہوسی۔ اے ݙو گݙیاں حفاظت واسطے ویسن۔ لیکن جیڑھلے اے ڳئن تاں انہاں دے نال نہ اڳوں کوئی گݙی ہئی تے نہ پچھوں کوئی گݙی ہئی۔ نمبر 2، ایس او پیز دے تحت نفری روانہ تھیوݨا ہئی سویرے 10 وڄے۔ نفری روانہ تھیندی پئی ہے 3 وڄے۔ 10 وڄے انہاں کوں نفری کوں روانہ کیوں نہیں کیتا؟ جیڑھا تھاݨے دا ایس ایچ او ہئی، او ڈی پی او صاحب دی میٹنگ دے وچ ہئی۔ اے نفری آلے راشن دی انتظار وچ ٻیٹھے رہن، راشن ملسی تاں اساں ویسوں۔ اس وجہ کول اے 3 وڄے روانہ تھئے۔ بارش دا نظام جیویں تہاکوں پتہ سارے ملک وچ تھیندیاں پئین بارشاں، او کچی لیہ دے اتے وی بارش ہئی۔ اتھاں گݙی پھس ویندی ہے۔ او جیڑھے شر قبیلے دے ڈاکو ہن، انہاں کوں رستے دا اندازہ ہئی بھئی اتھاں گݙی پھسسی۔ یا ہو سڳدا ہے انہاں اس پاݨی دے وچ کوئی ٹویا وغیرہ مار رکھا ہووے بھئی گݙی اتھاں پھس ونڄے۔ بہرحال پلاننگ ہئی انہاں دی۔ اتھاں گݙی پھسی ہے۔ اچھا، وت اتھاں سارے جوان ویڈیو وی بݨیندے رہن، آخری لمحات انہاں دی ویڈیو وی بݨیاں ہوئین جیڑھیاں اپلوڈ کیتیاں نے۔ اتھاں انہاں نوجواناں دے اتے انہاں راکٹ لانچر نال حملہ کیتا، لانچر مارے نے، فائرنگ کیتی نے۔ موقع دے اتے اٹھ ساݙے جوان شہید تھی ڳئے ہن، چار ہسپتال آ کے شہید تھئے۔ تو دوستو، میری ہک سمجھ اچ ہک ڳالھ نہیں آئی، اڄ میں تہاݙے نال شیئر کرینداں۔ جتنے اے جوان ساݙے پولیس دے شہید تھیندن سائیڈاں دے اتے، اے اکثر شہید تھی ویندن، جیڑھلے زخمی تھیندن نا، انہاں دا خون زیادہ ضائع تھی ویندا ہے، خون وہہ ویندا ہے، جس وجہ کول اے جام شہادت نوش کر ویندن۔ میں ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، تساں وی ݙٹھا ہوسی، ہک پولیس والے کوں سیٹ دے اتے ٻیٹھے تے اس کوں ݙودھ پلیندے پئے۔ یار، سوچݨ دی ڳالھ اے ہے کہ اوندا پیٹ چھلنی، اوکوں گولیاں لڳیاں ٻیٹھیاں، ݙودھ کھڑدا ہے۔ اوکوں لٹاوݨا چاہیدا ہئی، اوکوں تاں سیٹ تے ٻلہائی ٻیٹھے۔ کیا جیڑھے ساݙے اے جوان ویندے پئے ہن، کیا انہاں کوں ایجھے موقع دے اتے فرسٹ ایڈ، جیڑھی فرسٹ ایڈ اساں ݙیندے ہیں، کیا انہاں کوں اوندی ٹریننگ ݙتی ویندی ہے کہ ایجھے موقع دے اتے کی کرݨا چاہیدا ہے؟ انہاں کوں کوئی ٹریننگ ہے؟ کوئی ٹریننگ کوئی۔ پکٹ دے اتے جو 60 بندہ ہے، اتھاں کوئی وی زخمی تھی سڳدا ہے۔ پکٹ دے اتے کوئی ڈاکٹر ہے؟ کونی۔ لانگری ہے، مجبوری ہے جو کھاݨا پکاوݨا ہے، تاں ڈاکٹر وی تاں ضروری ہے۔ ڈاکٹر ہی کونی۔ کچے دے ڈاکواں ات مچایا ہوئے، ات۔ کتنے بندے اغوا تھیندے پئے۔ میں اڳے وی ترے، چار، پنج ویڈیو میں اڳے وی بݨا چکا انہاں کچے دے ڈاکواں دے اتے کہ اے ظالم درندے ہن۔ اے تاں چھوٹے چھوٹے ٻچاں کوں اغوا کر گھندن، اے اتنے ظالم درندے ہن۔ ہݨ ساݙی گورنمنٹ آہدے جی آئینی ہاتھوں سے نپٹا جائے گا۔ کیڑھے آئینی ہاتھ بھئی تہاݙے کول نپٹسو؟ بہرحال پولیس والے آپریشن کریندے پئن تے جیڑھا انہاں دا سرغنہ ہئی، سݨدے پئے ہیں بھئی او مارا ڳئے، ٻئے کوئی زخمی ہن۔ ساݙی دعا ہے کہ جیڑھے زخمی ہن، اللہ پاک انہاں کوں جلد صحت کاملہ عطا فرماوے۔ تے جیڑھے جوان شہید تھی ڳئے، جنہاں دے چھوٹے چھوٹے ٻچے ہن، اللہ پاک انہاں دے درجات بلند فرماوے۔ تے ساݙی گورنمنٹ کوں اللہ پاک کوئی ہدایت ݙیوے، کوئی انہاں کوں سدھے رستے تے اللہ پاک چلاوے، جو اے وی کوئی سیریس گھنن انہاں کوں، انہاں کوں سیریس گھنݨا چاہیدا۔ چھوٹو گینگ دے خلاف آپریشن تھی سڳدا ہے تے انہاں دے خلاف کیوں نہیں تھی سڳدا؟ انہاں دے خلاف وی تاں آپریشن تھیوݨا چاہیدا ہے، لیکن ساݙی گورنمنٹ چپ ہے۔ کتنے جوان ساݙے اغوا تھئے۔ یقین کرو، 20، 20 لکھ، 30، 30 لکھ روپیہ جناب عالی تاوان۔ سندھ والے ڈاکوئیں تاں انہاں ات مچائی ہوئی ہے، انہاں کچے والے ڈاکوئیں تاں انہاں ات مچائی ہوئی ہے۔ کوئی پچھݨ والا کونی۔ ہے کوئی پچھݨ والا؟ اے کچے دے ڈاکو کوئی اڄ دے آندے پئن، کتنے عرصے توں آندے پئن؟ میں ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، یقین کرو، چار جوان، انہاں کوں جیڑھے اتھاں پکٹ تے بھیجا نے، انہاں آکھیا، اساں تاں پکٹ تے آئے کھڑوتے ہیں، اس متعلقہ ضلع دا کوئی بندہ اتھاں ڈیوٹی تے کونی، سارے ٻاہر دے۔ بھئی کم از کم ایں ضلع دا تاں کوئی بندہ ہووݨا چاہیدا ہے۔ انہاں ویڈیو بیان ریکارڈ کرائے، انہاں چار بنداں کوں ڈسمس فرام سروس کر ݙتا ڳیا ہے کہ تساں اے ڳالھ کیوں کیتی ہے؟ تے اے جیڑھے ہݨ ساݙے جوان شہید تھئے، اے ساݙی سرائیکی بیلٹ دے جوان۔ مظفر ڳڑھ دے جوان، ڈی جی خان دے جوان، چوٹی زیریں، یعنی کہ مظفر ڳڑھ سارے، سارے جیڑھے نا ایں سرائیکی بیلٹ دے جوان شہید تھئے۔ چھوٹے چھوٹے ٻچے یتیم تھی ڳئے۔ ہک ٻچے کوں پالݨ واسطے ماء دی بڑی محنت لڳدی ہے۔ ایویں ہک ٻچہ جوان نہیں تھیندا۔ خون پسینہ لڳدا ہے، ٻچہ جوان کریندے۔ اے ظالم درندے منٹاں سکنٹاں چ بندے کوں شہید کر ݙیندے۔ ہݨ ٻئے چھیں جیڑھے ہن، او شدید زخمی ہن۔ اساں اللہ پاک کول دعا کریندے کہ اللہ پاک انہاں کوں صحت کاملہ عطا فرماوے۔ تے ساݙی گزارش اے ہے کہ اے پولیس دے ہتھ نہیں آندے، پکی ڳالھ ہے۔ انہاں دے خلاف آپریشن آرمی کوں کرݨا چاہیدا ہے۔ میں تاں ذاتی طور تے گزارش کریساں جنرل عاصم منیر صاحب کوں کہ او ذاتی دلچسپی گھن کے تاں آپریشن کر کے اس علاقے کوں پرامن بݨاون۔ انہاں کچے دے ڈاکواں کتنے ڈرائیور اغوا کیتن، کتنے ڈرائیوراں کوں انہاں فائر مارن، کتنا کوں مار چھوڑا ہے۔ اے تاں انتہائی ظالم ہے، انتہائی ظالم ہے۔ لیکن ساݙے جوان جیڑھے پکٹاں تے ویندن، انہاں دی حفاظت کونی۔ کیوں نہیں اڳوں پچھوں گݙیاں، جیڑھی ایس او پیز دے تحت جیڑھی ساری ڳالھ بات طے تھئی ہوئی ہے، ہک گݙی اڳوں ہوسی، ہک گݙی پچھوں ہوسی، کیوں نہیں انہاں کوں سیکورٹی پرووائیڈ کیتی ڳئی؟ کرݨی چاہیدی ہے، نہیں کیتی ڳئی۔ انہاں کوں راشن لیٹ کیوں ݙتا ڳیا ہے؟ ایس ایچ او صاحب کوں پتہ کونی بھئی جیڑھا نا سویرے انہاں ونڄݨا، کیونکہ ہر جمعرات کوں اے شفٹ تبدیل تھیندی ہے۔ انہاں کوں تاں پتہ ہے بھئی سویرے 10 وڄے ونڄݨا ہے۔ اگر ایس ایچ او کوں ڈی پی او سݙے تاں انہاں کوں راشن دا بندوبست تاں کر کے ݙیوے نا۔ اوکوں پتہ ہے بھئی روٹین دے مطابق ونڄݨا جواناں، لیکن انہاں کوں 10 دی بجائے 3 وڄے روانہ کیتا۔ اڳوں او گھات لا کے ٻیٹھے ہن، انہاں کوں پتہ ہے بھئی گݙی آسی، رستہ خراب ہے، او تے لکے ہوئے ہن۔ انہاں حملہ کیتا، ساݙے جوان شہید تھی ڳئے۔ اے ہݨ پولیس دا کم نہیں۔ جتنی پولیس کٹھی کر گھناویں نا، ہک تاں انہاں کول جدید ترین اسلحہ ہے۔ انہاں دے اتے ڈرون نال حملہ کیتا ونڄے، یقین کرو، انہاں دے اتے ڈرون نال حملہ کیتا ونڄے۔ ساݙی پاکستان آرمی کول گزارش ہے کہ او آپریشن کر کے اس علاقے کوں کلیئر کراون۔ ساݙے اے نوجوان جیڑھے شہید تھیندے پئن، روزانہ شہید تھیندے پئن، روزانہ معذور تھیندے پئن، کیا اے انہاں دا خون خون نہیں؟ انہاں دا پاݨی ہے، انہاں دا وی خون ہے، انہاں دے وی چھوٹے چھوٹے ٻچے ہن۔ انہاں دی بیویاں جوانی چ بیوہ تھیندیاں پئن، چھوٹے چھوٹے ٻچے یتیم تھیندے پئن۔ کوئی ہے پچھݨ آلا؟ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ شہداء کوں اللہ پاک اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ زخمیاں کوں اللہ پاک صحت کاملہ عطا فرماوے۔ ساݙی دعا ہے، تساں وی دوستو دعا منگو کہ اللہ پاک ساݙے ملک دے حالات وی ٹھیک کرے، کوئی حکمراناں کوں وی تھوڑی جئی ہدایت ݙے ݙیوے۔ ساݙے حکمران صرف آپس دیاں لڑائیاں دے وچ کھڑوتے۔ اوکوں ڈھک ݙیو، اوکوں نپ ݙیو، اوکوں چھوڑ ݙیو۔ اسے کم وچ ملک دا کوئی پتہ کونی ساݙے حکمراناں کوں بھئی ساݙے ملک نال کے پیا تھیندے تے کے نہیں پیا تھیندا۔ جوان تاں ساݙے تہاݙے شہید تھیندے پئن نا، گورنمنٹ دے تاں نہیں تھیندے پئے نا۔ کوئی منسٹر اتھاں ڳیا پیا جیڑھا کوئی منسٹر شہید تھیندا پیا اتھاں؟ منسٹر ونڄن نا اتھاں پتہ لڳے، منسٹر تاں نہیں ویندے۔ ہک منسٹر نکلدا نال 60، 70 گݙی ہوندی ہے سیکورٹی واسطے، جیمر نال لڳے ودے ہوندے۔ کیا اے انہاں دا خون خون نہیں؟ انہاں دا خون وی خون ہے۔ یقین کرو دل کوں ٻہوں تکلیف تھئی ہے، ٻہوں تکلیف تھئی ہے۔ تے غصہ ہے میکوں اپݨی گورنمنٹ تے کہ اپݨی سیکورٹی تے پرووائیڈ کریندن، انہاں غریباں کوں کیوں نہیں کریندے؟ جیڑھے ویندے پئن انہاں کوں تاں ݙیوݨی چاہیدی ہے۔ خطرناک ترین علاقہ ہے، اتنے خطرناک علاقے دے وچ ٻہہ کے ڈیوٹی کرݨا کوئی مذاق نہیں۔ کہ ساݙے شیر جوان ہن، ساݙے سرائیکی بیلٹ دے جوان ہن، دلیر جوان ہن۔ جنہاں جام شہادت نوش کیتا ہے۔ جی دوستو، کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔